Soffitto. Soffitto da questa. Principe. MashaAllah idhik baraambarati. Gabar haddii is gacal ka galaayo agaabnaato agadudanaato maxaa la wadaa? Hugaagu kula barya tagaa. Yaad waa ii geeraaro saacadee. Fiir buug dhar ma iisan tagee. Wallahi inaan ku geeraarin. Hugaagu kula barya. Assalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh. Magacaygu Adnaan Leedhaada, waxaan ku noolahay Sweden. Transfer Galaxy waxay iga caawisay inay isku keen xudu xiriir fiican aniga ee asxaabtay iyo waalidkayga. Transfer Galaxy waxaan u doortay sida ugu sahlan yahay iyo sida ugu dhaqso badan yahay. Waa idin salaama asxaabta qaaliga ah, qaasatan reer Hargeyso. Daa walaalayaal, aad baa idinku ku xiisay, ma garanaysaan? Bal soo yar dhawaada imanka. Kiina orod ku dhaafa aad isocoshaadiya asxaab aad u tiro badan waxay yidhahdeen maadaama aad madrid joogto waa muhiim waana khasab inaad soo qabato shaadiya bismillah hadda ka hor faadkii ogaayeenno carab kala laalaymiya carab luuq la gelinayaa hadda maanta waxaa waaye xoogaa carabka xoogaa kastoo waa uu kasii darbo ma fahantay soo daa warka new maadaama aad hargeysay insha allah maalindhow aad aadi doonto mustaqbal waa soo socdaa aniga waana markaad halkaasi dhisna iga sii dhis hadhow talo mid weyn markaad maarka timaado inaad safkaran waa iyo hadhow markaa imaada carab oo camali aan ku sameyn makiciinta itoosi hadda hadda ku toosinaya aye waayahay maanta waxaan duubi doonaa barnaamijkeeni lahjada waxaan doonnaa dhowr eray inaan isku tuurno aniga iyo shaadiya saf sax warka laakiin inta ugu adag oo baadiya ah ugu hadashiin ayay keeniya ku magaalada la iga qof dhow aye meeshaan aayaddaa la qaadanay saafa sax warka taar taarka kii marka baadiyaha la jiray laiskumici jiro xilliga taarka ma xasuusataa kii taarka halo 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 adi tree tree time intuu soo bixinno taaraa jiray maxaa soo daay ba taar baan ku wareejiyey taaraan wareejiyey macnaha dhakaa u dega camal miya may subxaan allah hadal aa dhamaada meel meesha taar yani guryaha madarag marka tuuga laga ilaaliya waxyaabaha laga soo taagtaaga saa lagu wareejiyey guriga dhan siligaa la dhahaa salaaman qowla birbirxiin iga dhaafaya intaa wixi ka dambeeya dagaalanka xiga fiiri meel waxa u naqala ku sheegaya maya de aboo waa kala soconaa hadda anaga soomaalile maniida surfi maxaa u taqaani surfiyad surfi subxaan allah birbirxiye waa soo abo aad fiir ciddahay u diraya waa maarta ala boor in aanan la isoo celiyo wallahi bay gatay bal igu soo celiyo kuwa tarbta la kaga barqaatiya may waa iswadanaaye laakiin surfi ilaah waa tan maqli nolosheedii cadab hay daboolna dabool waan garanayaa maxaa waay kan wax lagu daboola de oo dugsiga lagu daboolo waa iska haynaa meeshaas soo fasaxadna maanta malkal baxayo waraa luuqaa la galiy waa la isfahm waa tanzania iyo annaga oroba maa kalnahay laakiin haddaan kuraa ka waran maanta cabdicasiis dayaxuu ku wareegay haddaan kuraa ka waran caawa hotel baan tegayo dayaxaan ku wareegay dayaxaan ku wareegay macnaha dayaxaan soo booqda miya dayax ayuu ahaa ma fanaankii baad yodaa fanaanka may wax kaleo naqana cunta naqana dayax cunta maya maya madaxa adhiga ayaan dayaxu naqana waa qurxisan miya anaka si ishiisi carabkiis luuqa la galna dayaxa horta ani hal mid waa idinka xifdiya dhuumo dharag okay maxaa u taqaaniin ga iga siisa maxaa uka siisiy ga iga siiya tashaa ugu ciyaarasaayaa soo rafaadise waxaan barnaamij maaha waxaa ga iga sii ga iga sii iyo maya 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 adiga fiiri a ga iga sii waxaa waaye iga booti allah ilfuur ma taqaanaa isha akaa boqda ilfuur maqli ilfuur waxaa waaye adoo qof shaafto weydiisa rabo qof ag taaga oo kaa tegay allah hugaagu kula barya tagaa yaad waa ii geeraaro saacadee fiir buug dhar ma iisan tagee wallahi inaan ku geeraarin hugaagu kula barya tagaa ku beertaha waay miya oo la hugsado waxaa kasoo ruuxee gadaal ugu raaxaysanayaanu habi
فيريا ولالله وانك شعلها ينسان يلو قرح بنصر ما شكرت أباي معانتو قرح بضني دلال بضني دبيعي قرحي استرق جري عده أنو هتان حبلها يكساب كوني رحنا وحابي أوهاي سنة يام با أنا هرتا أفرتان فرا إكسو بود ناو حان كوري برك لا جيد عكارا مرو يا مجوك قبر هديس قعل كاك قلايو أقابنات أقذوذنات محلا وضا ما فهمت صعب صار ذا وهايا قبر هديس قعل كاك قلايو أقابنات أقذوذنات قرب كان لحد قرر عمره لا عوق إله ما كدي غ ما حد بكو بعد جاي صارورز جوا الله هرت إنسان بس فهمنا سنين ما نينا إسفهم وين هذا صم مرير كر جوا الله على فكاهة هاي هاجا أنا تمام ده رات ما كود أمي تعس أدي واحد واحد زميها سنين ما نينك يا مقشنو يا رب الله حاوي سوكر كات هاي قرب كان لحد قررنا قبر كاجل حال القرور قبر ما قرب واي قرب كاجل حال قرور قرود هذا قرور كوا قرور في عنا وبابا أنا ما قرور إيه قرور كوا تقنين مور قرور في عنا ما يمشي وصقه سنة هاي قرب كده وقرب كين سجلني هذا قرب قرب كاجل حال قرور وحاوي قرب كاجل إله قلو حاجرة جيران قال سوقل النابر حد بلوي ما قرب كاك إله قالت كسو ريس إلا حمرويني هاي معاه قف بالسيمة هو قوال قرح سوركي إذيك بوادنا سلسل أنا كنا مطمعتا مرسلي وأنه وانك احترامي أوحان صلاها هو إننا هذا القهو دعديرين دعديرين صافة صح ماشا آيه دعوة غادنة ألو حب إيزي هندك ويديني ميلا بحي يرفض فضو أيه حفجو حفجو نسميها ميوي مي حفجو واحد حورت بحل لنه كراني مي كم بالله نقرته أم برواه نقض أم بالباح نقض أم بيعني يروح له واه ووح قفل بيم أنا نصبي كل عام ما يقدري ووح كم حوا إريق وابي يقولوا مين حفظوا حفظوا قريس كعمميها نعم حوا أبو إيش وح إنت برضا لا فيش كا أنا كان فيش فيش كده كان دبكر جيو يعني فيش ما يتعس أنا وديك دي فيش ملاعي على أسلكيز ورصوا ماله ده نقطة أنا فيش كل وغيرة قال أنت صباح المركب يسوقه فيش أنك سينا إيوه إمك أنا حفظته قاضي حفظ جماعة واكل واكل هسنا واكل هسنا برميل محاوك سيسي برميلة أو بركين تندى هلا بركين ما الله برميل وحنا أنا جقف جقف كحشك صلبو قاضي ماي جقف كوجدك لو طبولنا أو رفرفر نوجدك ما جقف لو طبول ها موجد جقف كو اديق لامير بلو العمل واينو والله او ماشي ساس لو صار بالله يطلع واحد ما حط دريسه ما صومالي دريسه ادو دريسه انا دره معاه جقف لين دي كرا بلي كنت تريق سعودي جقف ام برميل جقف واو كان حشيش كو قاضه اسل و حرميان هين حشيشك حشيشك عادي كي زكته مي يلعب كما حشيشك دوك كو داتن وسقده دافته الأبو لا بوك لا إنا سوكل صارنا ما سام بسكو أنفعنا بوك صار أنا كان بوك صارنا واسكو محروب نيا كأنه ده قولي قد هذا وينن جب حلوة إيو هي البلاء أنسكو تابتا عنو كوسفيرة بيحنونه أنت واحد صار ترس جاهل معي دقائق تمام هذا كرتو وحقيقي لا العقل بوك طاله شرط فيري سددني أنا ماشي أنت عارف ميت الضوم يا متركي لا بس بقول يا موبايل كارل صوتورة يا صوتن هذا شيء هو نجمه فاملايت فاملايت ناقة سامي المية فاملايت لا فاملايت كوه جريا كسر ريح غير الباب كده سر الضلال هذا حاولت قناة ضلال لا أكسرنا أنا كم سنين موجود ضلال دل جوي دكان جوي دكان دلال يدلنا ما ما بقدر كتير أوكي أنا فاملي دارت كني أوكي هذا جوا أمريكا جلافي محطقان توا أسكن جلاتة ذاتي يا تينو كلا أسكن جلاتة ذاتي عادي ما جلافو كسيسين توا أسكريم جلات جلات ما يا فيري ما جلافا أسكريم كسيسين إذا كنت بريه بريه جوكاسة عن تاب كسيسين بوا ما جلافا يدري مس جلاتو تا
حبده سو كو تالا جلافو ان كو داي جلاتا ايداه دون وري نلكاس حبا لغا هايا ايشيكو جلافو وا جلافي سنت هي معنا جلافو معنا لو قف الصباحدين اسماركي صباحد جلافو لدا ها برامج كانوا اون برامج كانوا حنوس انا فور فرانس ملي كحو الفايده هذا واكل فايدونا تماشير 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 ما يقف ميا مس واح وبابهن تماشير شيء تماشير بروس كميا بروس واحد بروس كان لفتي سكول فيها بروس كان آخر لسكو وطا هذا بروس أما قط كلو ديك تهدي لو كوسينا دوكا مكروه لو كوسينا بروس كوسينا تقالا ملاقا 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 جبريل بروس كوسينا وطبا إلوذي أنت أسعى تامرك عبد الجمال ما أورارس متواصل إلى حقي سكوت لا بروس إسكبر مقويا آخر وكعورة يا وركا فلان هاي تماشير واه تماشير ما حد يرمى لنا صورته وحنا أم لنا جيت كمش كده جنات ما هواي لح حير لح لح ما هي أفكا إيجل لح كدوس يلوك دكتوراي صفيتو صفيتو ده كل فهم خلينا نشجع ها ما شاء الله إذا برام براتي والله إنا عياري بالله هنا عيار تماشير هاي مطلال مع وكسيسي مطلال كان ميا ها كان تماشير ده كل شيء تماشير كسكول جو حقوق ولا ما نهينا صمورته عد عد ما مذوى صمورته ما صمورته تلقو قرا جاستو ما مخلي جاستو ده أنا نكا تماشير بنا جاستو أنا تماشير بنا أنا تماشير دهنين ما شاء الله تماشير مب يوصل ده زدي قرا لي وقبت حتى تماشير تكنت هاي بعاش أنا بعولة ها تبغى بعاش هير بورش هير يعني مية قال قلت ست بعول بعول مكسيسي يعني بعول قريها بعض كسم ساعة كنا خا بعول وجد ير نجح إيه وقرير كل جود اللي جري أو مص يرمي أو حكس نحب يجري بعول أو كسينا تول هذا فيري وحلقة أيه ذا ما أريد أي سكر هذا ما يو الله والله واحد كوجش كيني واحد أيدت كان سكر هذا تول ها أبو تول محاوي هذا محاك شيء كرحتة تول ده خدنيا بنان كمية يعني بعد كم مرة كلام يرنا يا لسكو خلاص شو شكو مانك ما يا تنتي لو كلا بيح لها بقى. بيت هذا والله. ساو قادنا تويلة. تويلة. تويلة أنا بادي يا جيد كرالنا أدنى بشكو ماما إيكن. فاطم حك سيتين. والله بصور كلا فاطم. ها. كلا فاطم أبدا لا بصور نده كلا فاطم. كلا فاطم حواي. كلا فاطم. قال وحاي. والله بصور ماما أنا يعطي. ما ياي. قف أو قعمر أو كذكت أو دبل كعمر. صار على غدا. ساتو إلى إكسف جنو إحساء. أولك ما تقانا هذا. وسكوك. أولك. خف أول إيه. تقانا. تيجوا معها. إيل أول وكذا. أول أما كسر. أولك كأولك ما بخلي. أولك كأولك. عاو شادي وبنام بيجا جحد يعني. أولك كأولك وحلا خف أو لاست أكشن مذوي أنا لها. قف أولو نقنين حتى عدانتي سقلين لين نقنق الله يا الله علي شكتا دولو دولو دير ماش او تكلش كرح بحميها ماي انت اصلا ملكي ادو دي سوي يعني نقنا قولك قولك يوين دولو دولو اه وشو اكتاي وشو اكتاي حوغا ما نسكو اكي لكن وشو ريحينا وشو ريحينا هيا فرعون مكسسين فرعون ده مرعاد فرعون واجيفاي مصر ما جوقنا في فرعون مرعاد انا كدها الهي مروق مروق دلي مرعاد انا كسسين جيتك او معانا ادونك ما يا لو بوق لا سو صار كرنا كينا نو برنينا كينا برنيس مرعاد تقن مرعاد عاد تقن يشك جيتك دنانك ايه هذا معان سنويا هوبتا او غدودك ايه هوبتا يا هوبتا يعني ينين اللي مع سددي قبكم يا ما قبكم ما وصلتها من ضطها مرعاتك مرعات مرعات ما تره فرعون كان مرعات مرعات ما إيجا مرعات بجده جيرس إيك سردي
قرون تقانا قرون قرون وقرون كده منا بس بس قرون أنا هنا أنا قرون بس بس كعيرينك ما كأخطر كي بها ها بيراك بها خيرين أخطرك ها أخطرك ها وأكسه إلى سكان كان اللي ذكرى هرمذو محاو كسيسين هرمذو ها وأنا بخربت منك سوق ليس ما شاء الله هرمذو دبل وشتا وهرمذو جيت كبريز صبت لو كريم كسيتي صبت لو كريا هرمذو أنا هنا أنا سودا مرك وين بقى يا سودا وين بقى ما يديك سيج وحلو كريمها هرمذو جيتها وين كإيه ودحش كهرتي أو كرويس كرسي ماذا أه. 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 أ